منهنجي تڏي تي اچڻ لاء. شير علي مان توکي ڀليڪار چوان ٿو. ويهه. سجاول، هي شير علي هتي ويهڻ ڪونه آيو آ، نه ئي ڪچهريون ڪرڻ لاء مان هتي آيو آهيان. شير علي هڪ ڳالهه ته ٻڌاء، جڏهن مان تنهنجي تڏي تي هلي ايندو هان، تڏهن به تون توائي لڳو پيو هوندو هين ۽ جڏهن منهنجي تڏي تي تون آيو هين، تڏهن به هوش وڃائي اچي پهتو هين. ڳالهه ڇا آهي؟ تون، سجاول تون پنهنجي شرارتن کان باز نه ايندين ته مان شير علي پنهنجو هوش ئي هوش وڃائي ويهندس، وڃائي ويهندس پنهنجو مان هي هوش، متان توکي اها ڀل هجئي. شير علي جڏهن اسان پنهنجا هوش وڃايا نه ته يقين ڄاڻ تنهنجا پير زمين تي ئي نه کپندا. ان لاء پنهنجي مطلب جي ڳالهه ڪر ۽ نڪرڻ جي ڪر. مان توکان رڳو اهو پڇڻ آيو آهيان سجاول، ۽ ڪڏهن مڙندي فتنه خورين کان؟ اهو توکي مان آخري ڀيرو ٻڌائڻ آيو آهيان. منهنجي ماڻهن کي پوليس کان ٻڌرائڻ ۾ توکي ڇا مليو؟ شير علي، اهو منهنجو ڪم ته ناهي جو تون مون کان پيو ٿو ڇرڪين. جڏهن توکي منهنجي خلاف ڪي پڪا ثبوت ملن نه، پوء مون ڏي تون دانهن کڻي اچ. تون ڇا ٿو سمجهين؟ هي شير علي تو وٽ دانهن کڻي آيو آ؟ مان ننڍڙو ٻار آ تو وٽ دانهن کڻي آيو آ يا توکان ڊڄان ٿو؟ ڪڇلن هڪ ٻئي جا پاڻي ته ڪيتري پاڻي ۾. مان ڪمزور آهيان. او سجاول، تان ڪمزور ماڻهو کڻي ايندا آهن. نه ئي مان ڪمزور آهيان، نه ئي تون مون کان ڏاڍو آهين. آخري ڀيرو توکي اهو ٻڌائڻ آيو آهيان. جيڪڏهن تون پنهنجي شرارتن کان باز نه آئين ۽ ائين ئي شرارتون ڪندو رهين ته پوء ياد رک هي شير علي سڌي گولي توکي سيني ۾ ٺوڪيندس توکي متان اها توکي ڀل هجئي تڏهن ته مان چوندو آهيان. سو پتڙ ملي ڪري به هن شير عليء جي ڪجهه به نٿا ڪري سگهن. يا سڄڻ ڪوئي ڪوئي، دشمن هر ڪوئي. اڙي ته ڇورا، هڪ ڳالهه ته ٻڌايو. هي صفا مون ڏي توائي ڇو ٿو ٿي اچي؟ جيڪڏهن پوليس آ ته اها قتل ۽ چوري جي گرفتارين ۾ پئي ٿي ڪري. هي اسان لاء ڇو ٿو سمجهي؟ ٿيو ڇا اٿس؟ صبح جو توهان ٽنهي دوستن کي موسيٰ جي نڪاح جي دعوت آهي. منهنجي ڀيڻ جي تڏي تي ويهي موسيٰ شادي ٿو ڪري. ڇا ٿو ڀائين درو؟ هن شاديء ۾ منهنجي دل خوش هوندي؟ انهيء ڳالهه جو اسان کي افسوس آ. نه هو ڪاڄ ٿو ڪري، نه وري ڪو راڳ جو پروگرام ٿو ڪري. موسيٰ جيڪي شادي ٿو ڪري، اهو سادگي ۾ ٿو ڪري. درو جيڪڏهن موسيٰ کي ايترو افسوس هجي ها نه ته هن شادي کي ٻه ٽي ڏينهن پوئتي ڪري ڇڏي ها. مير نواب خان تي ڪو به ڀروسو ڪونهي ڪو. انهيء ڪري موسيٰ تاريخ نه هٽائي آ. جڏهن مومل جي شادي نواب خان مير سان ٿيڻ نه ڏني ته موسيٰ جي ڪيئن ٿيندي؟ بخشل، مير ته نواب جي ڌوڪن کي نه سمجهي سگهيو، پر موسيٰ ان جي ڌوڪن کان چڱي طرح واقف آ. دريا خان، هن وقت ڏوهه صرف نواب خان جي مٿان آهي، پر ڌوڪو ڏيڻ ته گهڻا دوست سکي ويا آهن. ها سوڍل، هي دور ئي ڌوڪي جو آ. جيڪڏهن ڀائرن جهڙا دوست ئي ڌوڪو ڏين نه ته پوء دشمن جي مٿان ڪهڙي ميار آ. مير، وقت تي سڀ خبر پئجي ويندي ته ڪنهن ڌوڪو ڪنهن کي ڏنو. هن وقت مان توهان کي نڪاح جي دعوت ڏيڻ آيو آهيان. جي قبول هجي ته صبح جو سويل ليمي جي گهر پهچي وڃجو. اڳمتي ڪرڻ جي لاء ضرور اينداسين ٿورو. ٺيڪ آهي مير، مون کي توهان جو انتظار رهندو. چڱو مان هلان ٿو. هو سچ آهن يا ڌوڪي باز؟ پر اسان کي هلڻو پوندو مير. ها سوڍل ضرور هلنداسين. توهان ڳوٺ نڪري اچجو، مان گهر ئي هوندس. السلام عليڪم. وعليڪم السلام. مون سمجهيو ته اهو صوبيدار توهان کي چالان ڪري جيل موڪلي ڇڏيندو، پر هن ته سج لهڻ کان اڳ ۾ ئي توهان مان هٿ ڪڍي ڇڏيا. پر اهو ته ٻڌايو توهان کي گرفتار ڇو ڪيائين؟ وڏا، چئي پيو ته ڇوڪري جي قتل ڪيس جي جاچ پيا ڪيون. جيڪڏهن قتل ڪيس جي جاچ ڪري پيو، هن توهان کان پڇاڻو ڪهڙو ڪيو؟ وڏا، پڇاڻو ڪو به ڪونه ٿيو. لاڪب ۾ آيا ۽. هن مون تان ڇا اندازو لڳايو ته ڪٿي قاتل جي ڪلهي تي زخم جو نشان ته ڪونهي؟ لڳي ته ائين ٿو وڏا. ته پوء اهو قاتل لڪي ڪونه سگهندو. تمام جلد پوليس هن کي گرفتار ڪري وٺندي يا وري ظاهر ٿي پوندو. ٻنهي مان هڪ ڳالهه ضرور ٿيندي. مون کي توهان اهو ٻڌايو هو. توهان مون کي هتي قيد ڇو رکيو آهي؟ توکي ڇو ۽ ڇا لاء هتي رکيو آهي، اهو توکي رئيس ٻڌائيندو. پوء وٺي اچو رئيس کي. رئيس تنهنجو نوڪر آهي جو تنهنجو نياپو ڏينداسين هتي پهچندو. رئيس ڪڏهن مون سان ملڻ ايندو؟ انهيء جي اسان کي خبر ناهي. جيڪڏهن رئيس مهينو نه اچي ته پوء؟ مهينو ڇا، پر سال به لڳي سگهي ٿو. توهان اهو مون سان سٺو ڪونه پيا ڪيو. جيڪو رئيس سان سٺو هلندو آهي نه، رئيس به ان سان سٺو هلندو آهي. جيڪو رئيس سان ٽيڙو به ٿيندو نه، انهيء جو حشر تو جهڙو ئي ٿيندو. سوپ سيريل تڪرار تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.